مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا بكم من جديد على قناتنا قناة محمد سيف الدين. Bonjour tout le monde, bienvenue sur notre chaîne محمد سيف الدين. أتمنى أن يكون الكل بخير وعلى خير. فكما العادة إن شاء الله سنقدم لكم درسا جديدا في مادة أورثوغراف اللي هو les homophones grammaticaux. Les homophones grammaticaux et, a. Alors, nous avons déjà présenté une leçon qui est les homophones grammaticaux, les wa, ou et ou avec accent grave. Nous avons déjà fait la leçon, elle est dans notre chaîne. Si vous voulez voir, vous revenez à la vidéo. Ou et ou. Alors aujourd'hui, on va voir, on a choisi une autre leçon, les homophones grammaticaux. كما تعلمون مشاهدينا الكرام ان لي زوموفون سميناهم لي زوموفون لانهم كيتنطقوا دو لا ميم فاسون، كيتنطقوا يعني ايدونتيكمون، ils sont identiques au niveau de la prononciation ولكن au niveau de l'écriture ils sont différents. يعني الكتابه مختلفه ولكن النطق شبيه، يعني نفس النطق. فاخترنا لكم هذين الزوجين، يعني اي ا يعني الجوج كيتنطقوا بجوج و ا كيتنطقوا بجوج. نتكلموا ان شاء الله في لا بروميير بارتي على نتكلموا عن اي وكيفاش غنفرق بيناتهم. كي نعرف ان هذيك اي اش كتعني، هذيك اي الاولى و اي الثانيه. ثم غندوزو للمرحله الثانيه ا اي ا. Prenons l'exemple. On commence par A. Il prend sa valise et il sort. لاحظوا معايا في الجمله هذه ان اي هنا اللي هي اي قلنا il prend sa valise، اخذ حقيبته ثم خرج وخرج. إذا هنا إيه هذه دائما كنديروها سي اون كونجونكسيون دو كورديناسيون، يعني حرف عطف تسمى فرنسية كونجونكسيون دو كورديناسيون اللي كيكسبريم لاديسيون. كنستعملوه باش نعبروا على الزيادة والإضافة. كنضيفوا شيئا، مثلا جملة فاليز على il prend sa valise et il sort، ثم نضيفوا نقدر نزيد il mange le chocolat et le fruit، il voit la nature et le ciel. يعني هنا عندنا إضافات سواء نضيف اسما على اسم أو action فعل على فعل أو حالة على حالة. il est heureux et gentil par exemple. alors هنا هذه كنستعملوها دائما للإضافة، فبالتالي يعني هنا غتبان لنا بأنها راه هذه هي تستعمل للإضافة. On peut dire et puis, on peut remplacer et par et puis. On peut dire il prend sa valise et puis il sort. هذه et كتنطق نفس الشيء بحال et avec est، ولكن هنا كتعني الإضافة كنديرو و ثم. C'est clair. Alors passons maintenant à et avec est. Et avec est, c'est le verbe être au présent de l'indicatif dont il, elle et on. هذه كنستعملوها في il troisième personne de plus de singulier، pardon، il, elle et on. هاد il ou elle ou on هما ce sont des pronoms personnels في singulier. il كتعوض ليا le masculin، soit un garçon soit un animal soit une chose اللي كتكون مذكرة. elle la même chose كتعوض ليا المؤنث، soit une fille ou bien une fleur ou bien une maison. on كترجع على الجميع، اما ترجع على il ولا elle ولا البلوريال. هاد on ولكن كنستعملوها في السينغوليي، الفيرب كنستعملوه في السينغوليي. وبالتالي الا لقيت ان il elle et on حداهم هاد اي راه سي لو فيرب être au présent de l'indicatif. وبالتالي par exemple عندنا ce chemin est long، ce chemin est long. هاد اي c'est un verbe، c'est le verbe être qui exprime l'état. باش نعرف انا غنميز بان كيكون غالبا عندي هنا باش كنعرف ان هذا راه غندير اي ما غنديرش هذه. دائما كيكون عندي لو سوجي هنا، سوجي مثلا كنقول سو شومان ولا il ولا elle ولا. اون بو با دير il نكتب هاد il ولا elle ولا on وندير هذه، جامي، سي امبوسيبل، ما يمكنش. دائما يكون عندي سوجي اما il elle on او un nom commun ou bien un nom propre. il est long، ce chemin est long. elle est belle، elle est gentille. on est tranquille،
ما يمكنش ليا ندير هاد اي حدا السوجي هنا اللي كيكومونس لا فراز اللي هو اما il elle on ولا لي نون كومان ولا لي نون بروبر. سي كلير. الوغ هنا باش كنعرف نميز بيناتهم في البروبليم في كاين او ريزيد سو بروبليم. البروبليم في لا كومونيكاسيون اورال ماشي في ليكري. ليكري سي با غراف مي quand on écoute un dialogue ou bien une communication ou bien un énoncé, je n'arrive pas à distinguer. ما نقدرش نفرق بين et. هنا لا سوليسيون هو انك ملي كتلقى ان السوجي تذكر هو الاول تابعه اي، عرف هذيك اي راها ديال لو فيرب اتر او بريزون دو لانديكاتيف. الا لقيتي ان كاين لاديسيون واحد كيقول واحد الحاجه ثم كيضيف عليها حاجه اخرى، عرف هذيك اي راها سي اون كونجونكسيون دو كورديناسيون كي اكسبريم لاديسيون. سي كلير. Ça c'est pour la première partie. Passons مشاهدينا الكرام إلى الزوجين الثانيين اللي هي A et A. On commence par A avec accent grave. A avec accent grave, c'est une préposition يعني أداة ربط. On peut remplacer par soit par donc, soit par vers, soit par de. لأن عندي ثلاثة fonctions. A avec accent. إما كتعني le lieu où je trouve, où je me trouve, ou bien le lieu où je vais, à laquelle, la place où je vais, ou bien مناش كتكون مثلا في complément du nom. مثلا في complément du nom كنلقاو مثلا on va voir dans les exemples après. Alors, la première phrase, par exemple, je dis il se trouve à la maison. On peut remplacer il se trouve à la maison par il se trouve dans la maison. Il y a un équivalent de dans, la place, le lieu où il se trouve. Il va à son travail, il a la destination, il va à son travail, il va vers son travail. Il va vers تجاه عملي. إذا أكت يعني تجاه من مكان إلى مكان. هنا بارفوا نقدر نستعمل هذه باش نعرف أن هي ماشي إيكيفالون ديالها 100%، ولكن باش نعرف أن راه بريسك عندها لا ميم سينيفيكاسيون. باش نقول il mange un gâteau à la crème، كياكل واحد الكاطو بلا كريم. نقدر نقول il mange un gâteau de la crème. ديال la crème. On peut dire pour simplifier la compréhension. C'est clair. Donc هنا هاد A في الكومبليمون دي نون اللي كتسمى كومبليمون دي نون، هذا سي كومبليمون سيركونسونسيال دو ليو، هذا كومبليمون سيركونسونسيال دو ليو. وبالتالي هاد أون إما كتستعمل إلى المكان الذي تتواجد فيه وغالبا كتجي من بعد واحد الفيرب، كذلك المكان الذي تمشي يعني تتجه نحوه كتكون غالبا حتى هي من بعد ان فيرب، ثم كتكون بين اسمين دو نون اونتر دو نون، كتكون هنا وسط جوج اسماء، هنا ان نون وهنا ان نون، وبالتالي هنا كتسمى كومبليمون دو نون المضاف اليه. C'est clair. Ça c'est pour le premier A avec accent. Pour le verbe, pour le mot A sans accent grave, c'est le verbe avoir au présent de l'indicatif dans il, elle et on. هذا هو le verbe avoir اللي كنصرفو في البريزون دو l'indicatif في il, elle et on في les pronoms personnels du singulier. C'est clair. هنا إذا كنعبر لي على le verbe avoir. Par exemple كنقول il a une belle voiture. Il a une belle voiture. Donc A c'est le verbe avoir. ودائما هذا le verbe avoir كيجي من بعد un sujet. soit يكون un pronom personnel sujet par exemple il, elle, on, ou كيكون من بعد واحد un nom propre ou là un nom commun. Par exemple je dis Ahmed a une belle voiture, ou bien je dis l'homme a une belle voiture. C'est clair. Donc là غالبا كيكون من بعد le verbe le sujet اللي ماشي هي بحال A avec accent grave. On peut changer le temps باش نعرفوا بان le verbe ça change, alors que A avec accent ne change pas. C'est toujours invariable parce que c'est une préposition روابط لا تتحرك inchangeable, alors que le verbe c'est un variant, c'est variable متغير. Il avait une belle voiture. On peut changer le temps. Par exemple l'imparfait il avait une belle voiture. Donc ça c'est A. Alors هنا كاينه et A et A من خلال bien sûr l'existence dans la phrase, le contexte, et aussi في à l'oral ملي كيتكلم معايا شي كلكان ملي كنلقى ان par exemple le verbe être et le verbe avoir de جوج ملي كيكونوا دائما qui sont suivis, qui sont précédés d'un sujet, كيكون مسبوعين بواحد السوجي. par exemple un nom commun ولا un nom propre ولا un pronom personnel il, elle, on.
كنقول بان راه اما اي هذه الفيرب اتر او ا الفيرب افوار، هادو جوج. اما لا قلت اي الاولى غالبا ديك اي كونجونكسيون دو كورديناسيون كتكون بين كلمتين او بين جملتين مضافتين، يعني جمله اضيفها الى جمله اخرى او عمل الى عمل اخر. كذلك ا افيك اكسون غراف كنستعملوها الى ثلاثه الحاجات، اما كنستعملوها الى المكان الذي اتواجد فيه، مثلا جو سوي ا لا ميزون ou bien je suis dans la maison. كنقولوا انا اتجه نحو مكان ما، je vais à Paris، je vais à مراكش، je vais vers مراكش، يعني اتجاه الى مكان ما. ثم كتعني كومبليمون دو نون، سي اون بريبوزيسيون كتربط لينا جوج دو نون، كتعني واحد كومبليمون دو نون لقيتها بين دو نون، كاين ان نون اي ان نون. عرف بانها مثلا نقولوا اون شومبر ا تواتور روز، يعني هنا راه بانها complément de nom. Donc c'est trois utilisations. C'est clair. J'espère que tout le monde a compris cette leçon. Les homophones grammaticaux. On a d'autres leçons à propos des homophones grammaticaux. Et aussi, il y a d'autres leçons concernant la grammaire, la conjugaison, le vocabulaire, et aussi la lecture, la façon de lecture. C'est-à-dire comment je comprends le texte, كيفاش كنفهم النص، الطريقة كيفاش كنفهم النص، محتوى ديال النص سواء كان نصا. كنا تكلمنا ديجا على واحد فيديو حول النص السردي الوصفي، كاين مازال غنتكلموا على النص، نتكلموا على النص الوصفي بوحدو، ثم غنتكلموا على نص اخرى انجونكتيف اي ارغيومونتاتيف و لا كومونيكاسيون بوي لا برودكسيون اكريت. il y a d'autres فيديو ان شاء الله. ما تنساوناش دائما بتفعيل الجرس، باللايك، بالكومونتير، ثم بالبارطاج. يعني نعتمد اون كونت سور فوزيد، كنعول على مساعدتكم يعني ان شاء الله للمزيد للعمل، لمواصله العمل ان شاء الله باذن الله. فكنتمنى من الله يعجبكم هذا الدرس ان شاء الله المقدم اليكم. احبكم في الله، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.